چاڪر خان هتان ويو آهي. وري هي جابر نڀاڳو نيا ڪن ڀريندو. تون ائين سمجهه ته مان هينئر اڌ جنگ کٽي چڪو آهيان. ڇو ته پاڻ کي بچائڻ لاء جابر وارا هاڻي مون تي هڻندا ڪوڙا الزام ۽ پاڻ کي بي ڏوهي ثابت ڪندا. ڇو ته هينئر اهي سڀئي چاڪر خان جي شڪ جي دائري ۾ آهن ۽ چاڪر خان جي شڪ جي دائري کان پاڻ کي بچائڻ هنن جي لاء هاڻي محال آ. سڪو، هي گلنار مائي سياڻي آهي سياڻي. پنهنجي پٽ کي اسان جي هٿن سان ٿورئي مارائيندي. سمجهي وئين نه ڏاهي سدوري، اهڙو ته مڪر ڪندين جو چاڪر خان سمجهي وڃي ته تون واقعي بيمار آهين، وتل آهين بيماريء ۾. ٿوري به چرپر ڪندينء نه، پنهنجو پٽ وڃائي ويهندين، تنهنجي مرضي. مان اها ئي اميد ٿي ڪيان ته واپسيء تي سانول خان جي موت جي خبر کڻي پوء موٽندين. اوهان ساڻ دعا ڪيو. دعا ڪيو ته ڪٿي ڪو مظلوم منهنجي قهر جي باهه ۾ سڙي رک نه ٿي وڃي ۽ مان انصاف ڪري سگهان. ظالم سان به ۽ مظلوم سان به.